سیکنڈ the اڄ فائنل ݙیہاڑ۔ تے ماشاءاللہ دوست احباب دے نال رل کے تے آئے کھڑے سے میلہ ݙیکھݨ واسطے۔ تے تہاکوں میلے دا مکمل احوال ݙکھیندے ہیں اڄ والے اس ولاگ دے وچ۔ اڄ اٹھاں the final ہے چھکݨ والے میلے دا۔ تے انشاءاللہ مزہ آسی، پوری سنگت نال ہے۔ اڄ پوری رات سارے نال ہے ملک امام بخش۔ اڄ اتھائیں ہے۔ انڈیا دا میچ ہے۔ امام بخش چھینے پہنچ ڳئے ماشاءاللہ۔ ملک مجید سارا سنگتی وی پہنچ ڳئے۔ سائیں ماشاءاللہ، ماشاءاللہ الطاف، واہ بھئی واہ۔ سائیں ساری سنگت ڳئی تے جوڑے نا، کہ کوئی ٹکر دا زد تے نہیں۔ روٹی توں بغیر ہاں نا۔ نہ، نہ، نہ۔ السلام علیکم سائیں۔ اللہ دا شکر ہے، کیا ناں ہے تہاݙا؟ اسد کامران، کون ݙیندے وے؟ او ماشاءاللہ، ماشاءاللہ، جیوو پئے، وسو پئے۔ ساݙا ماݨ ہے وے سائیں، ماشاءاللہ شیر دل دا، ساݙے وسیب دا ماݨ ہے سائیں۔ جیوو پئے۔ اساں اے ڳالھ نہ آہدے، انہاں دا آپت اے ݙوہاں فریقاں دا رولا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اساں کیا آکھاں؟ نہیں، نہیں، نہیں۔ اس توں بعد جناب زید خان مگسی اٹھدے ہوئے۔ نکا جیݙا ٻال ٻلوڑا، ڳڑ دا روڑا۔ سردار صاحب خیر ہے؟ طبیعت ٹھیک ہے؟ ناں کیا ہے وی؟ عارش، جی وی میرا عارش۔ تالیاں، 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 تالیاں۔ عمر دراز ہووی۔ زید خان اٹھدے، زید خان اٹھدے۔ بسم اللہ کرا۔ کیا حال ہے؟ اللہ پاک۔ میلے کوں انجوائے کریندے پئے؟ بالکل۔ چس آندی پئی؟ چس۔ ہائے۔ بھائی چھوڑ کے دو ڳل۔ ماما اترا گھرل تے ملک عباس بٹ۔ جیوو پئے جالا۔ سائیں، تہاݙا تعارف میں کہیں نہیں سائیں۔ اچھا، فرمان علی گورچا سائیں، ماشاءاللہ سائیں۔ ملک عباس دی دٻئی نہیں تھیندی پئی۔ لیڈر ہے، عوامی شخصیت ہے، سیاسی اور سماجی شخصیت۔ میرا مالک بھی سائیں۔ ملک حسن، کیا حال ہے؟ کیویں ویندے پئن؟ ٹاپ کلاس ویندے پئے، ہک نمبر تے انشاءاللہ ویندے پئے۔ اچھا۔ اور اللہ دے حکم نال اڄ دے دن دی زندگی دراز ہووے، بڑی مہربانی۔ کیڑھا کلب ہے تہاݙا؟ فرمان اٹھ تے توجہ۔ کلب کیڑھا ہے؟ ساݙا کلب ہے شہنشاہ کلب۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساݙا اٹھ بھی بہت چنگا۔ واہ واہ، واہ واہ، ایں چکر مال جی، ملکیتی اٹھے جناب۔ اے سارے محبت کرݨ والے، ہر جا مل پوندے۔ وسدے رہو، وسدے رہو جی۔ گھٹ گھٹ کے، گھٹ گھٹ کے ڳل کری آ، گھٹ گھٹ کے۔ جیو، جیو، آئے تیکوں ملݨ آئے، اڳوں مل عباس اتے ہسݨ ڳئے۔ کݙاں لڑی کھڑی آئی؟ اچھا، تو میں گرمی بڑی ہے یار۔ میلہ چس چوائی پئے۔ کیا بات ہے میلے دی۔ جیوو پئے۔ انہاں نوں سدھات ݙیندے ہیں کہ انہاں جیڑھا نا اے توں چاچا ذرا یار۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جی اٹھ جی، جی اٹھ جی۔ زوردار تاڑی ہونی چاہیے، زوردار تالیاں۔ زوردار تالیاں ہونی۔ زوردار تالیاں۔ میرے ہاں دے پر تھن جتنے۔ او میری جند۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ فائنل کیندا ہوسی؟ ہیں؟ کیڑھا کلب؟ ہائے، ٹھیک ہے۔ لوائی پئے میلہ ملک عباس۔ ہیں؟ ہائے، اے فقیر دے کرامات ہن۔ میلہ ایں ویلے کہیں دے حق وچ پیندا پئے۔ واسطے تے قابل احترام ہے، جیڑھے آئے انہاں سمجھدے کہیں دی نہ کر سڳدے بھئی کمزور ہے۔ لیکن میلہ چنڳے۔ زبردست۔ وسدے رہو، وسدے رہو، وسدے رہو، وسدے رہو سئیں۔ ماشاءاللہ دے نال ملک عباس تے جناب پٹواری صاحب ݙوہیں میلہ مالک چساں چوائی کھڑن میلے دیاں سئیں۔ سئیں تہاݙی نوازش ہے سئیں، تساں تھل دے وچ میلہ لوائے۔ سئیں، سئیں، ٻہوں مہربانی۔ وسدے رسدے رہو سئیں، جیوو پئے شالا۔ کیڑھی منصوبہ بندی کریندے کھڑے ݙوہیں رل کے؟ اے اساں اٹھ پئے ٹرویندے ہیں۔ نہیں، نہیں، کوئی منصوبہ بندی کریندے کھڑے ہوئے لڳدا ہے۔ نہیں، نہیں، منصوبہ بندی کوئی نہیں۔ اساں اے میلے کوں رونق لاوݨی ہے۔ ہائے، ہائے۔ میلے کوں رونقاں بخشݨیاں۔ عوام واسطے ہک فری دا پروگرام ہے۔ ہاں، ہاں۔ اے علاقے دا جیڑھا تھل دی ڈزل ہے، تحصیل چوبارہ، تحصیل منکیرہ، رقبے دے نال بڑیاں تحصیلاں ڈزٹ ہے۔ اٹھ ریگستان دا بادشاہ ہے۔ ہاں، ہاں۔ اس واسطے جیڑھا اے میلہ لڳدا ہے، ایندے وچ عوام دی گیدرنگ زیادہ ہوندی، اس واسطے کہ ٻئے میلے ہوندن سائیڈ دے اُتے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اے تھل دے سینٹر وچ ہے۔ اتھاں عوام دے خرچہ وی بچ ویندے، لوگ وی زیادہ شوق نال ݙیہدن۔ جی ہاں، جی ہاں۔ سوار جی، مہر مختیار عالم مہر مختیار سئیں ساݙا ٻہوں پراݨا ڄاݨݨ والا سئیں۔ سردار صاحب، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میلہ ٹھیک ویندا پئے؟ تہاݙا میلہ کیویں ویندا پئے مہر صاحب؟ ہاں، زبردست ویندا پئے، سارا سوار دٻی کھڑے۔ اچھا۔ تہاݙا کیا حالات ہن سئیں؟ بہترین، سارا سوار پہلے نمبر تے ویندا پئے جی۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میلے دے اُتے سارے انجوائے لوگ کریندے پئے نے۔ بالکل سئیں۔ تے باقی والے سوار جیڑھے ہن، ہݨ آخری مقابلے والے اٹھ ہن۔ جی ہاں۔ اے فائنل والے اٹھاں دے اُتے۔ جی ہاں۔ تے او جیویں آہدن بھئی ہݨ ہک سوار ہک ٻئے کوں آہدن اساں بروز سٹیندے پئے۔ جی ہاں، ہݨ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جی زندہ باد، جی ہائی سپیڈ جی۔ زندہ باد، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تساں مگسی ݙیندے وے؟ جی، جی۔ بھائی، جیوو پئے شالا۔ اللہ بابا، شالا کجھ نہ تھیوے۔ شالا ودی حیاتی ہووے، سوہݨا۔ الہی آمین۔ سردار صاحب، کیویں ویندا پئے میلہ؟ ٹھیک ویندا پئے۔ چنڳا ویندا پئے؟ بہترین میلہ ویندا پئے۔ ایں ویلے نمبر 1 کون ہے؟ اس ویلے حالے کجھ نہیں آکھا ویندا، حالے اٹھ چنڳے چنڳے پچھاں کھڑو۔ اچھا، کھڑے۔ ہاں۔ چلو، اللہ پاک خیر کرے۔ 1 لکھ، 1 لکھ۔ جی، جی، جی مگسی جی۔ جی مگسی جی۔ جی ہائی سپیڈ جی۔ جی ہائی سپیڈ جی۔ جڑ ونڄ، جڑ ونڄ، جڑ ونڄ، جڑ ونڄ۔ زندگی دراز ہووی۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ کرم۔ زوردار تالیاں، زوردار تالیاں، تالیاں، تالیاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ، توجہ۔ بسم اللہ۔ تالیاں، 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 تالیاں۔ زوردار تالیاں۔ نعرہ حیدری۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ویپر چلا ݙے، ویپر چلا ݙے۔ بسم اللہ۔ جیلاں شاباش، کئی ویلا ٻیٹھی تے وت کھاندی ہے۔ مہر مسلم ساݙا دوست، انہاں دی کاوش دے نال اے میلہ، اڄ دے سارے میزبان وی ہن۔ اڄ دی ساݙی میزبان ہے خصوصاً ساݙی بھتریجی زینب عرف جیلاں۔ کیا حال ہے؟ اللہ دا شکر ہے۔ تیݙے چوکھے اٹھ آئے ودن؟ او توڑے والا ہک آ۔ ہکو؟ ایں سال تھوڑے اٹھ، خیر ہے؟ قربانی تے ٻیٹھے ٻیٹھے، قربانی۔ اچھا، قربانی تے سنبھیندا پئے۔ ناں کیا وی؟ غلام جعفر۔ او ربڑی اونٹ دا ساکوں حال ݙیوے، جیڑھا اتھاں رہشا بھڄا ہئی۔ بس، بس، ربڑی تے لڳا ڳیا، وک ڳیا۔ ہائے ربڑی۔ ربڑی وک ڳیا۔ ربڑی وک ڳیا۔ اللہ بابا توں جی ودا یار۔ جیڑھے تیرے شوقین مردا توں نہ۔ اے سئیں ساݙے یار ملک اللہ یار تھند، انہاں دے نال ملک عبدالرحمن تھند تے ملک نور محمد جکھڑ سئیں، ماشاءاللہ سئیں۔ اے سئیں حاجی اللہ بخش جوئیہ سئیں، اللہ پاک کرے جیندا ودا رہوے۔ اے ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ بس رسدے رہو، میلے تے چیندے پئے چساں۔ اے ساری کاوش مہر صاحب تیݙی ہے نا؟ اللہ مہر۔ وسدے رہو۔ کیا حال ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ تہاݙا ناں کیا ہے سئیں؟ محمد نعیم ملانا صاحب۔ نعیم ملانا صاحب۔ اچھا، تساں ویلے منڈے تے سکے وے؟ اے ویلے منڈے دا والد صاحب بیٹھے۔ ہاں، ویلے منڈے دا جی، میرا چاچا۔ آزاد بھائی دی پوری فیملی ساکوں ملی ہے سئیں۔ ماشاءاللہ، چاچا صادق ملانا، پچھوں ملک الطاف ملانا، ماشاءاللہ، ملانا دی لڳ ڳئی ہے لائن۔ بس صرف وݙے بندے کونی آئے ودے، ٻئے یکے آئے ودے۔ ایویں نا۔ اڄ کل چھوہر ودے۔ بسم اللہ، بسم اللہ۔ وݙیاں یاتیاں۔ جی اٹھ جی۔ بسم اللہ، بسم اللہ۔ 5000۔ وݙیاں یاتیاں جناب۔ بھائی کیا بات ہے۔ پھٹی واسطے زوردار تاڑی ہوݨی چاہیے، زوردار تاڑیاں۔ تاڑیاں۔ جی جناب تھل جی۔ جی جناب تھل جی۔ اختر۔ ملک اختر۔ زندہ باد۔ کیا بات ہے جی سکندر جی۔ زندہ باد۔ میلے مالک۔ زندگی دراز ہووی۔ چوہدری پاک، میرا دوست ملک الطاف۔ گھلو جی۔ وݙیاں یاتیاں جناب۔ بسم اللہ۔ بسم اللہ۔ جی سکندر۔ واہ، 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 واہ۔ میلہ جس بھائی، میلہ۔ جی، میلہ جی۔ یہ۔ 12 دے جیلے اٹھ آندن، مہاراج ہلچل مچ ویندی۔ یعنی میں کہ ہلچل مچ ویندی ہے، جیلے 12 دے اٹھ آندن۔ حال چک کے ساتھ ٹر ونڄ۔ مار۔ کھیل تاں کھول کے کھیل یار۔ سردار صاحب ٹھیک ہو؟ میلہ کیویں ویندا پیا؟ زبردست۔ چس آندی پئی؟ مزہ آ ڳیا۔ کون جتے دا پیا؟ انشاءاللہ زاہد مگسی۔ جی، جی۔ ساری سپورٹ وی انہاں نال ہے۔ ساری زاہد مگسی۔ بالکل۔ اٹھ وی زبردست ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حیدری کلب والا کم جتے۔ ہائے۔ لاڈلا۔ شاہ صاحب، ہاشمی صاحب، ساݙے نال ملاقات تھئی میلے تے۔ مرشد ٹھیک ودے وے ماشاءاللہ دے نال؟ جیوو پئے، جیوو پئے۔ دعا فرمایا کرو سئیں سارے دوستاں واسطے، سارے واسطے خصوصی۔ جیوو پئے مرشد۔ کیا آہدے ملک یارو؟ او آہدے بھئی روٹی میرے کول۔ اساں نہیں تے تساں اتنے سالاں توں آکھݨ لڳے وے تے سارے کول ٹکر کھاوݨے۔ انشاءاللہ ضرور۔ جی۔